بسم الله الرحمن الرحيم الحمد لله رب العالمين أما بعد السلام عليكم ورحمة الله وبركاته سلامك بعد كل هذا ساكا وآه مداركي عقالة البود انترنشنال الرجيس السومالان وأنا تشوقنو ولو هلسي وزيرة السمسم عبد آدم خضر علي كاس عبد الله وقاسم بانكا والدين تي قاركة ترسل سكول كشوخ هي مامو كي سكول كشيخ جدودو قوين وحوين أرسولو وينو أرضايدي كقايب كشي ترتنكي عالمي كاها اللو قبنا يي سكولة دا سارة يي أدوية دا أما شانتا قاردو يروب يي إيشي أفريكيو شانتا قاردو دو لوغو قبنا يي إني سكولة دو ترتمان إني سو قرين هرو سو قرين بروبوزل كهاد لأي سيدي هالكن مامو كي سكول كو كشيغي سيدي إنر تيغل لو استعمال له واتشاي زد كل شيخ سايد فونديشن لوغو تلاق غلاي ولوغو حصو سكولة دا كاقايب غلاي تيري لا كون غاري سبي هايين سدح دي سكولة وقو سرعي أيوم ورك كمين نقضي سكول كشيخ السوس ورك يقدم بيسينا وحن نقضي سكول كي وقو سرعي وصوبح فونتي تاس واحد تلمامسا تياد واحد برشاد قودهان سومال لان لاذا هاي كار هان واحد سيد تلمامسا تياد واحد برشو اي سكول كسوس لي وايو بروبوسل كان اي قرأت وميد تلمامي اي سكول هاني اي كهد لي سيدي انر تشيغاسي اي دبو قرد لنكران اما الله استعمال كرر لوغا فايدي سنكر وارون صدح بأرضي يجو حقيقيا هذه أدانو وهم بليننا ما دام يسكول كمتليين أهين دينا يادو شرحان ترتن كنا كقيب قلان وعها ترتن عالمية وعها هميد سومال لان كلي أفرية تيد أما ما يندها الدولي دستيني إنو تشرد دلان لاقونسان وان تاقير دي عالمي كيد هلين هدنا كوكو ليستي إنو لا ترتمو waddamo badan oo dunida ay ka tirsan oo access-kii adduunyada haysta kana qaaday intoodii badan waayo afrika waxa noqonay dalka koowaad ee jaysadaasi helay kuna guuleystay marka kulli anagu wasaarad ahaan oo kulli wasiiradii hore wasaaradda waxbarashadu iyadoo tacab badan gelisay iskuulka wasaaraddana tacab badan gelisay ilaa maantana waxa uu leenahay kulli nala sii shaqeeyay waa ka dheeraan wasaaradda waxbarashada iyo iskuulka soosba xaqiiqiyad marka runtii waan soo dhaweynaynaa waxaan halkan ka ballan qaadayaa kulli inaan ugu qaban doono iskuulka iyagoo ku faanaya jaysadoodaasi xaflad intan ka ballaadhan oo ay ku soo bandhigayeen proposalka leftirkiisi ee qoreen si dadkeena reer Soomaaliya aanba uga dhargaan tayadooda waxbarasho heerkay taagantay marka imikana waxaan ku soo dhaweynayaa Simsim Cabdi Aadan oo ah wasiirkii wasaaradda maaliyadda bismillaahi raxmaan raxiim الحمد لله رب العالمين والصلاة والسلام على سيدنا محمد وعلى آله وصحبه أجمعين إلهي بامهدى أنو ساك هالكن إيجال إنترناشن إيربورت كسود ويني سد حردي ورير سومالاندا وكقايب قلي مركز الديداد إي قبطان سايد فيوتشر إنرجي برايس مركز الديداد إي قبطان ووضم بدن كسوا قايب قلين وإسكول كيالة سومالاند وشيخ كيالة وليادو الصوص وكسو قوليستي كانت كوات كسو جولستي وحنا هي وحي تاسو توسيسا وحبرشدي انه هيك عاي مرسو وحي توسيسا سكول كان ميلا بدن بوكيالا لكن سيدا انه نكو استعمالي سكول كا وما استعمالا وسكول كو كيالا ميل اد لوغو ترى قال وحبرشا او شيخ لا يلاهو او اردي وانت او فسل كوتشيرو انت وحبرشدي مو يعني انا سوق يا ميل كو دحجرين ميل كوبعيني سي نوقف كمسكحدي سو دسانتو او قروح بدن او رنتي marka tagta adsoran si halka tagin caruurta marka bilbeel la joogay bari waxay waxbarasho u bay ku jiraan dirtu hoosteeda fadhiya buurta agteeda fadhiya fasalladii ku jiraan library-ga ku jiraan waxa jooga dad runtii aad uga soo shaqeeyay iskuulka oo in had iyo jeer ku dadaala inay wax la qabtaan marba inaga ay soos ay yara meelo badan doonayaan inay ka baxaan waxay dawladda niyana sameysay in budget-ka dawladda loogu daro si dhiirigelin ay ugu noqoto qolooyinkii caawinayay inay danaynayso dawladda Soomaaliland iskuulkan inuu sii jiro taasina waxay dhiirigelin siisay qoladii soos oo wax ka badan intii ayay geliyeen iskuulka caruurta la geeyaa waa caruur imtixaan ku soo gasha oo ku baxda maaha ilmo gacanta lahayo waxay tusaysaa caruurtaasu markay tartanada dibadda tagaan waxay uga guuleysanayaan dad badan waxa weeyaan waa ilmo aqoontiisa iyo merit ku tagay iskuulka oo imtixaan galay oo inaku aynu inaga reebantay Soomaaliland xitaa waxaan xusuustaa caruurtii turkiga loo diray waxa weeye caruurtii ugu sarreysay iskuulada maleeshiya qaar aynu u dirnay inankeena ugu sarreeyay
إنديا قار إنن كنا باكستان به إنن كنا وسري مركا المها وحبرشة دي سو أقوتي سو في عن تهاي هداند إيجين الما قف ما دش دلاي أما الما قف العك هيست دلاي أما الما صفة كلا قد إهل نيم يحكو أكتاد كاكو ريسيسو وقول درو وحكوش كتشرتا الما هدا دلاي إلى هيسية أقون إنه عقل جيس إلى هيسية إن لا لما ريو ماش هدو وترتن كجيل كرو تحسون إنك وينو سورودي وحن آدي آد وهم بليني يا صدح ذا عرضي السيد ديشن دا إيه ونعكسن سومال لاند و مقعي كرو قاضي إيه ماش يسوس تاجن هذا في عنك تشيدي إيه أي نكوف عن إنه سومال لاند ومعجزة في بالي يعني إذا كنت بحيت وحن وينو حيتنا إن عدد بدن فنتي مركا حقيقانة كل سومال لاند مين اللي قاعد كرم ما هرونت مركا لشيقو مال يورو بدم بدم من صعوبة دم بدم ولا أوبي هاي مال بدم بدت كيس كجي مادين مال سومال لان كون أكسن ولقون نالان كرا لقون نالان كرا بشرتو ومال دتك أميسين هين اللي قلت كوب يكون هولين وحنا إلهي هنا سي بركيو إلهي قلوب تين هيسكو حقاتيو إلهي أرددي ناير يرها بركيو سكول كان آدي آد إنه ددار بدن والله سمعنا آد والدين تنا وحنا يهمبليو أرورتينا قوش سوه هيسي إذن كنا كل ديرتين أرور كل جود لوضو إن هذا غلطان إن تبدأ أضافاً رنتي أدب من هاتين أدب من دي والسلام يا شهادة دنا وحنا كده سين يسكول كي حاجة كسر استوى